ڪنڊيارو ڀرسان ڳوٺ شير خان کوسو ۾ ڪوڏي ڪوڏي راند جا مقابلا ڪرايا ويا. راند جي دوران مختلف شهرن سان تعلق رکندڙ رانديگرن راند ۾ حصو وٺي زور آزمائي ڪئي. ان موقعي تي آيل مهمانن ڪوشش ڊجيٽل سان ڳالهائيندي چيو ته. آهي جيڪا ڪٻٽي راند پراڻي ۾ ماضي دور ۾ اڳ ۾ نه هلنديون هيون پر اڄ هاڻي اسان ۾ شوق پيدا ٿي ويو آهي ڏسو ٿا ته نفرتون ملڪن ۾ مهنگائي جي ڪري ماڻهو ويچارا پريشان هوندا آهن پر هي ماڻهن کي خوشي ڏيڻ جي لاء هر هفتي تي جمعي جمعي تي راند ٿئي ٿي انهي جمعي جمعي جي راند جي ڪري پري پري کان ماڻهو ٻهراڙين جا ماڻهو اچي ڪري اڄ هتي مزو وٺن ٿا ۽ راند گيم ڏسن ٿا ۽ هي هڪڙي گيم جيڪا آهي نه اسان وٽ ڄڻ محبت آهي پيار ۽ محبت سان ڪيترو به ڇا به ڪيون پر گيم ۾ ايڏي محبت آهي سڀ ڏسو ٿا ته سوين ماڻهو هزارن جي تعداد ۾ ماڻهو آيا آهن ۽ اهو ماڻهن کي اهو مزو هفتي هفتي ۾ هتي ڳوٺ شير خان کوسو ۾ گيم ٿئي ٿي ۽ انشاء الله تعالي مان گورنمينٽ سنڌ کي به چوان ٿو انهي راندين تي به غور ڏنو وڃي ۽ انهي جي لاء به جيڪي هتي رانديگر اچن ٿا انهن جي لاء ڪو انعام مقرر ڪيا وڃن ۽ اها شوق ۽ محبت وڌيڪ جاري رهي. راندين جا وڏا فائدا آهن جتي رانديون ٿينديون آهن اتان جون اسپتالون ويران هونديون آهن اهو معنيٰ وڏو بهترين عمل آهي ان سان محبتون پيدا ٿين ٿيون ماڻهن ۾ جيڪي نفرتون ويٺل هيون ڳوٺ جا ماڻهو هنن ۾ تقريبن قبيلائي جهيڙا رهندا هئا هي محبتون وڌن ٿا اسان کي نهايت ئي خوشي آهي اهڙي قسم جون رانديون ڪرائيندا رهن هي ۽ اسان هنن جا مهمان ٿيا آهيون حاجي بسم الله الرحمٰن الرحيم هي اسان جي ڳوٺ شير خان کوسو ۾ هاڻي الاهي ٽيم کان راند ٿي رهي آهي ڪٻڊي ماشاء الله تمام ڀلو پروگرام آهي ۽ سڀني کي اها آهي ته سڀ مزي محبت سان محبت سان اهي گيمون هلن ۽ اهي هڪڙي خوشي جو ۽ ٻڌي ايڪي جو اهو هڪڙو نظام آهي ۽ سٺو آهي سڀني کي اها آهي ته سڀ پنهنجو محبت سان هلن. رانديون تقريبن اسان هر هفتي ڪرائيندا آهيون جمعي جمعي ڏينهن تي ٿيندي آهي ڳوٺ شير خان کوسو ۾ انهي سان امن بحال ٿي ٿو وڃي ۽ برادرين ۾ محبت وڌي ٿي. ان موقعي تي آيل مهمانن جو چوڻ هو ته رانديون صحت جون ضامن هونديون آهن، راندين جو طرف لاڙو ڪيو وڃي. ڪئميرا مين زبير عباسي سان گڏ الطاف سولنگي، ڪوشش ڊجيٽل، ڪنڊيارو.